شکارپور تھانہ نیو فوجداری ءِ سیمسرا منچر شاہ ءِ دمگا پولیس ءُ ڈنگانی نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ ہشت ڈنگ کشگ بوتگ۔ مقابلہ ءَ ڈی ایس پی پارس بکرانی ءُ ڈی ایس پی گڑھی یاسین ءَ ہوار چار پولیس کارندہ ٹپی بوتگ۔ شکارپور تھانہ نیو فوجداری ءِ سیمسرا منچر شاہ ءِ دمگا پولیس ءُ ڈنگانی نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ ہشت ڈنگ کشگ بوتگ۔ مقابلہ ءَ ڈی ایس پی پارس بکرانی ءُ ڈی ایس پی گڑھی یاسین ءَ ہوار چار پولیس کارندہ ٹپی بوتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، اے کہ شکارپور ءِ علاقہ ءِ فوجداری تھانہ حدود ءِ منچر شاہ علاقہ ءِ، اے شکارپور ءِ کسے سٹی ءِ لاگا علاقہ ءِ، ہمادا کسے پولیس ءِ مسلح ڈاکو ءِ درمیان کسے ہما فائرنگ بیتا، فائرنگ نتیجہ ہم کسے نوہ ڈاکو ہما کسے مزن نامی گرامی ڈاکو بدانگا، ہما کسے پولیس فائرنگ ہم کسے ہما مقابلہ ہم جانباز بی سکتے۔ جدیں تو ڈاکو ءِ تیرگواری ءَ چہ جو ڈی ایس پی ءَ ہوار کسے چار اہلکار ہما کسے پولیس ءِ زخمی بیتگ۔ جدیں ایس ایس پی شکارپور ءَ جست کتگ تو ہمائی ءَ ہمے گوشگ ءَ گوستگیں روچ ءَ کسے تقریباً 26 لکھ ءَ چہ گیش کسے یک مزنیں ڈکیتی ءَ بیتگ۔ اناج منڈی شکارپور ءَ ہمائی ءَ کسے ہما ڈاکوئیں لک آفٹر کنگ ءِ بھرا معلوم بیتگ کہ ہمے کسے ہمے علاقہ ہم کسے ہمائی لوکیشن آگا جنیں تو ہمائی خلاف ٹارگیٹڈ آپریشن کنگ خاطر جنیں پولیس پارٹی شتگ تو ہماندا کسے ہما ڈاکواں اندھادھند فائرنگ کت، نتیجہ ہم کسے جو ڈی ایس پی ہیں، یکے کسے زالبول ڈی ایس پی بدائینگا جنیں ہمائی گواری ءَ چار اہلکار، دو افسرانہ گواری ءَ چار اہلکار ہما زخمی بیتگاں۔ جی۔ نی زخمی اہلکارانی جاور چون ایں؟ جی بالکل، جدیں تو ہما تیر لگگ وجائی کسے زخمی یک زالبول ڈی ایس پی ہمائی حالت کسے انتہائی تشویشناک بدائینگا۔ جدیں تو ڈی I جی لانکانا ناصر آفتاب ءَ ہمے گوشگ ءَ ہمائی کسے ایئر ایمبولینس ذریعہ کسے سکھر ءَ کسے ہمائی کراچی ریفر کنوں۔ جدیں تو باقی ہیں کسے صورتحال کسے ہما خطرائی کسے دریں۔ جدیں تو ایس ایس پی شکارپور ءَ ہمے گوشگ ءَ ہما علاقہ کسے ہما منچر شاہ علاقہ مکمل کسے مئے کارڈن آف مئے کسے ہمائی چیر، آخری ڈاکواں نی خاتمہ تک کسے ہمے آپریشن جاری رہی۔ گندو خان بدائینگا جو ہمے آپریشن ہم کسے پولیس ءَ گواری ءَ رینجرز ءَ جی مزنیں کسے اہلکار ہما آپریشن ہم کسے حصہ گتو، ہما ڈاکوئیں خلاف اے ٹائم تک آپریشن جاری ہیں۔ جی بانک۔ جی، باز۔